جو شان ئي نرالو آ، دلدار بڻي آئي، محبوب بڻي ديکي. دلدار بڻي آئي، محبوب بڻي ديکي. ديکي تو سڀي ان ڪي قدمون ۾ پڙي ديکي. واهه منهنجا محبوب، تنهنجي تعظيم سرڪار دو عالم ڪي تعظيم ڪا ڪيا ڪهنا، مرسل به سڀي ان ڪي راهون پي کڙي ديکي. سبحان الله. مصطفيٰ ڪريم جي انتظار ۾ سوا لک نبي سڳورا بيٺا. مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات جو شان ربّ ڪريم جي ذات بابرڪات بلند فرمايو آ. اعليٰ حضرت عظيم البرڪت مجدد دين و ملت فرمائي ٿو، رسول الله جو شان، رسول الله جا ڪمالات، رسول الله صلّي اللّٰه عليه وسلّم جا وصف بيان ٿو ڪري. پنهنجي ڪتاب ۾ چوي ٿو، ڏهن آيتن ۽ سئو حديثن سان ثابت ڪيو اٿئين ته مصطفيٰ جي ذات بابرڪات جو شان سوا لک نبين سڳورن کان بلند ۽ بالا آ. تو ڇا چئين، خلق سي اولياء، اولياء سي رسول. ڏاڍا سبحان الله. سبحان الله. خلق سي اولياء، اولياء سي رسول. خلق سي اولياء، اولياء سي رسول. اور رسولون سي اعليٰ هي مارا نبي. هٿ مٿي ڪري سبحان الله. اور رسولون سي اعليٰ همارا نبي. اري ڪون ديتا هي ديني ڪو مون چاهيي. امير جي در تي ويندي هڪڙي ڏينهن، ٻئي ڏينهن، ٽئين ڏينهن، نيٺ اهو چوندو ته اڄ نه اچ. سخي هوندو، ڀلي ڪيڏي به سخاوت ڪندو، پر در تان موٽائي ڇڏيندو. هڪڙو ڏينهن ايندو، ان جي منهن ۾ گهنج پئجي ويندو، پر ڪون ديتا هي ديني ڪو مون چاهيي. ڪون ديتا هي ديني ڪو مون چاهيي. اري ديني والا هي سچا همارا نبي. سبحان الله. ديني والا هي سچا همارا نبي. سب سي اعليٰ و اولا همارا نبي. سب سي بالا و اعليٰ همارا نبي. سبحان الله. مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جو پاڇو ڪو نه ٿيندو هو. مصطفيٰ ڪريم سج ۾ هلي، زمين تي هلي، مٿان سج جي روشني هجي ته مصطفيٰ جي مٿان ڪڪر ڇانو ڪندو هو. هي اهو محبوب آ، جنهن جي بدن مبارڪ تي ڪڏهن مکي ڪو نه ويٺي آ، جنهن جي بدن مبارڪ تي ڪڏهن مڇر ڪو نه ويٺو آ. هي ته اهو محبوب آ، جيڪا شيء ان سان ٽچ ٿيندي آ. رسول الله صلي الله عليه وسلم جو ظاهري وصال ٿيو آ. مصطفيٰ ڪريم حالانڪه حيات النبي آ، پر جڏهن ظاهري وصال ٿيو آ، ظاهري وصال کان بعد ۾ رسول الله صلي الله عليه وسلم جن جو غالباً ڳوٺ مبارڪ هيو. حضرت امڙ عائشه صديقه رضي الله تعالٰي عنها جي ڀيڻ ٿي فرمائي ته اهو ڳوٺ اسان وٽ هيو، پوء بيمار اسان وٽ ايندا ها، بيمار انهن بيمارن کي ڪنهن کي مٿي ۾ سور. ڪنهن کي چيلهه ۾ سور، ڪنهن کي بخار، ڪنهن کي الٽي، ڪنهن کي ڪهڙي تڪليف، ڪنهن کي ڪهڙي تڪليف، پر مصطفيٰ ڪريم جو اهو ڪوٽ ان جي ڪنڊ پسائي ڪري ۽ ساڳو ئي پاڻي سڀني کي ڏيندا ويندا ها، سڀني کي شفا ملندي هئي. ڏاڍيان چئو سبحان الله. ان مصطفيٰ ڪريم جي جسم سان ٽچ ٿيل ڪپڙي ۾ ايڏي برڪت خدا تبارڪ و تعاليٰ رکي، مٿي ۾ سور ته به ساڳو ئي ڪپڙو پسائي ڏيڻ، بخار جي تڪليف ته به ساڳو ئي ڪپڙو پسائي ڏيڻ، ايڏي رب ڪريم شفا رکي، جيئن اڄ اينٽي بايوٽڪ هڪڙي ٽڪي هجي جيڪا مٿي جي سور کان به هجي، پيٽ جي سور کان به هجي، بخار کان به هجي، مصطفيٰ ڪريم جو جيڪو ڪپڙو هو جسم سان ٽچ ٿيو، ان ۾ رب ڪريم ايڏي برڪت رکي جو جنهن به مرض کان پياريندا ها ته جيڪو مريض ايندو هو ان کي شفا ملي پوندي هئي. ڏاڍا چئو سبحان الله. مصطفيٰ ڪريم جو وڏو شان آ، ان سان جيڪا شيء ٽچ ٿي ٿئي ان جو ايڏو شان آ. امڙ حليمه سعديه رضي الله تعالٰي عنها جي نسبت مصطفيٰ سان جڙي، جڙڻ جي دير آ، اهڙي دائي دنيا ۾ ٻي ڪونهي ڪا. اي دايون ته دنيا ۾.